ٻیا پتر ٹھیک ہیں؟ ہاں ݙاݙا، میں ٹھیک ہاں۔ ابا کمزور تھی نا۔ ݙاݙا ابو پیسے تے ݙیویں ہا۔ ابا موبائل دکان تے ݙتی آ، ولا تیکوں پیسے ݙینا۔ کمزور آپ تھیا پیا، آہدا میکوں ݙاݙا ابو وی، میکوں ذلیل کیتی پیا۔ ݙاݙا ہی سر کھادی پئے۔ کہیں ویلے آہدے او ٻا کم کیتیا، کہیں ویلے آہدے اے ٻا کم کیتیا۔ ہݨ ایندے سامݨے ونڄݨا ہی نہیں، ہک نکے پیسے گھن آواں۔ اڄ ݙاݙے دا کم کرینا۔ ہر ویلے ہوں کوں پیسے ݙینے، او ٻے پوترے کوں، میکوں تے سروں یاد ہی نہیں کرینا۔ اڄ ایں لالچی دا کم کرینا، جیڑھے پتر کوں آہدے میں میں ہاں، توں توں ہیں۔ اے اڄ پیسے سٹینا پیا، ہک آ، ݙو آ، ترے آ، چار آ، اڄ اے آوے سہی، پنج آ، چھی آ، ست آ، اٹھ، ہوں لک ونڄے تئیں۔ موبائل ݙے آواں دکان تے۔ اے کون سٹ ڳئے؟ وے اتھاں تے پیسے پئن، اتھاں کون سٹ ڳیا ہوسی؟ اے موبائل اتھیں رکھدا چا، پیسے چݨنا۔ اتنی پیسے سٹ کون ڳیا؟ ہک تے ٻیا نوٹ۔ میݙی قسمت تے پیسے ہی پیسے ہن۔ اڄ تے خدا راضی تھی ڳئی۔ یس! اڄ ٹرک کم ݙینی پئی ہے۔ اڄ ݙاݙے کوں سٹ وݙے روح دی مارݨی، اتھوں نکل ونڄاں ہک نکے۔ ایہے موبائل تے ہن جیندے پچھوں لڳا وداں۔ نکلاں، نکلاں، اتھوں نکلݨ دی کراں۔ اڄ تے اوسی چس، کٹیسی وݙے روح دا۔ واہ بھئی واہ، اڄ تے چساں ہی چساں۔ اتنی پیسے لبھے ہوں۔ پتہ نہیں آیا کیݙوں، اللہ دی مہربانی ہے۔ اتھاں موبائل جو رکھیا ہمی۔ اللہ کوئی چا نہ ڳیا ہووے، ݙیکھاں ونڄ۔ ݙاݙا میکوں برباد کر رکھسی۔ ݙاݙا میکوں برباد کر سٹیسی، موبائل نہ لبھے تاں۔ ہݨ پیسے تے ݙیکھاں چوکھے لبھے۔ یہ تو لکھا ہوا ہے بچوں کا کھلونا۔ جعلی نوٹ ہے یہ تو۔ میں برباد تھی۔ اڄ ݙاݙے دا لݙکا وݙا خوب سٹ کھوسی۔ موبائل چا آیاں، موبائل شام کوں منگسی، کتھوں آن ݙیسی، میں تے ڳیاں۔